بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. فقد قال الله تبارك وتعالى في مقام آخر: ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. صدق الله وصدق رسوله النبي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. قدم قدم पे बरकते, नफस नफस पे रहमते, जहाँ जहाँ से वो शफी आसियाँ गुजर गया, जहाँ नजर नहीं पड़ी वहाँ है रात आज तक, वही वही सहर हुई जहाँ जहाँ गुजर गया। कोई मिले या न मिले, बस मुस्तफ़ा ही मिले। 0311। कोई चीज मिले या न मिले, बस मुस्तफ़ा ही मिले। 80 75 618। वो चीज 80, मिले 75, 618। जिसके मिलने से खुदा भी 618, हाँ। 600। हाँ, 618। दुरूद शरीफ। اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. 10 मिंट मुंहिंजी हाणे हे वठि, इहे वठि हाणे। अबे अम्मा जा औलाद ते हक़ आहिनि, पर औलाद जा बि अबे अम्मा ते अस्सलाम हक़ वालेकुम बाबे। आहिनि। मुड़ुस जा ज़ाल ते हक़ आहिनि, पर ज़ाल जा बि मुड़ुस ते हक़। सरकारी बात बहुत। मुर्शिद जा मुरीदनि ते हक़ आहिनि, पर मुरीदनि जा बि मुर्शिद ते हक़ आहिनि। रऊफ़ अगे। पाड़े वारनि जा बि हक़ आहिनि, पर घर में जेके जानवर ॿधल आहिनि, मेंहं, बकरी, रिढ, उन्हनि जा बि हक़ आहिनि। कहिड़ा? अहिड़े नमूने सां रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम जा बि हिन उम्मत ते हक़ आहिनि। छा चई? अहिड़े नंबर ते साईं जन जो हक़ आहे मोहबत रसूल, माना अल्लाह जे रसूल सां मोहबत। केतिरी मोहबत? फरमायूं: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. साईं जन फरमायो, तेसिताईं तव्हां मोमिन नथा थी सघो जेसिताईं मां मोहम्मद मुस्तफ़ा सल्लल्लाहु अलैहि वसल्लम तव्हांखे पंहिंजी जान खां, पंहिंजे माल खां, पंहिंजे अबे अम्मा खां, पंहिंजे औलाद खां, सारी काइनात जे इंसाननि खां वधीक जेसिताईं मां तव्हां वटि महबूब न आहियां, तेसिताईं तव्हांजो ईमान न आहे। माल खां वधीक, जान खां वधीक, अबे अम्मा खां वधीक, औलाद खां वधीक, सारी काइनात जे इंसाननि खां वधीक मोहबत अल्लाह जे रसूल सां हुजे, इन जो नालो अथव ईमान। ऐं मोहबत जा सबब थींदा आहिनि। माण्हू मोहबत कंदो आहे हुस्न जे करे, हुस्न ते माण्हू मरंदा आहिनि, आशिक ज़हर पीअंदा आहिनि। हुस्न ते माण्हू ख़ुदकुशियूं कंदा आहिनि। पर घोटकी जा मुसलमानो, मां तव्हां खां पुछां थो, नबी साईं खां वधीक हसीन ऐं सुहिणो काइनात में केरु आहे? एॾा सुहिणा हुया असांजा नबी। ڪيڏا سهڻا هيا اسان جا سائين. هڪ دفعي اما عائشه ٽاڪ منجهند جو پنهنجي گهر جي صحن ۾ بيٺي. سج به پوري آب و تاب ۾ چمڪي رهيو هو. اما عائشه آسمان ڏي نهاري ڪري چيو، آسمان ناز نه ڪر، نخرو نه ڪر. توکي به رب سج ڏنو آ، پر مون کي به رب سج ڏنو آ. لنا شمس وللآفاق شمس، آسمان توکي به سج آ، اسان کي به سج آ. پر ياد رک توارو سج صبح جو اڀرندو آ تغرب بعد العشاء مغرب کان بعد لهي ويندو آ پر مون کي جيڪو رب محمد مصطفيٰ جي صورت ۾ سج ڏنو آ جيئن جو منهنجي سهڻي جي نبوت جو سج اڀريو آ ته قيامت تائين ان کي غروب ايندو ئي ڪونه. ڏينهن جو چت چمڪي ٿو پر تتلو بادل شاهي رات جو به ائين ٿو چمڪي جيئن ڏينهن جو چمڪندو آهي. محبت رکبي آ حسن جي ڪري. ٻڌايو مسلمانو نبي سائين کان وڌيڪ سهڻو ڪير آ؟ ايڏا سهڻا هيا اسان جا سائين. هڪڙو نبي جو صحابي چوڏهينء جي چنڊ ڏي به نهاري پيو، وري سائين جن جي چهري مبارڪ ڏي به نهاري پيو. آخر فيصلو ٿو ڪري. ته الله واري ان جو فيصلو انهن لفظن ۾ بيان ڪيو آ. چوي ٿو چاند سي تشبيھ دينا يه ڀي ڪوئي انصاف آهي. چاند ڪي منهن ۾ ڇايا هي مدني ڪا چهرا صاف هي. صحابي فرمائي ٿو، خدا جي ذات جو قسم آ چوڏهينء جي چنڊ ۾ ايڏو حسن ۽ جمال ڪونه هو، جيڏو رب منهنجي محبوب جي چهري ۾ حسن ۽ جمال رکيو. محبت رکبي آ حسن جي ڪري، ٻڌايو مسلمانو نبي سائين کان وڌيڪ سهڻو ڪير آ؟ ايڏا سهڻا هيا اسان جا سائين. اما عائشه فرمائي ٿي، هڪڙي رات منهنجي ٽوپي واري سوئي گم ٿي وئي. مان پنهنجي گهر ۾ سوئي پئي ڳوليان ته اچانڪ منهنجو سهڻو نبي، منهنجو دلبر نبي منهنجي گهر آيا. اما ساڻ فرمائي ٿي، سائين جن مسڪرايو ته دندان مبارڪ جي ايتري ته روشني ٿي وئي جو ان اونداهي واري ڪمري ۾ گم ٿيل سوئي به مون کي ملي وئي. سبحان الله. دندان مبارڪ ڪيڏا برڪت وارا ها. اسان جي مٺي نالي واري آمنه جي لال حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي وات مبارڪ جو پاڻي ايڏو برڪت وارو هو. حضرت ابوبڪر صديق جي کڙي کي لڳو ته نانگ جو زهر ختم. وات مبارڪ جو پاڻي ايڏو برڪت وارو هو. خيبر جي موقعي تي حضرت علي سين جي اکين ۾ پيو. حضرت علي سين فرمايو، انهي وقت ۾ منهنجي اکين جو سور ختم ٿي ويو. وري زندگي ڀر منهنجي اکين ۾ سور ڪونه پيو. منهنجون اکيون اٿيون ڪونه، جيڪا بچپن ۾ نظر هئي، پڇاڙي تائين نظر ساڳي هئي. وات مبارڪ جو پاڻي ايڏو برڪت وارو هو. صحابه فرمائن ٿا، اسان کوهه کوٽيوسين. مديني ۽ خيبر جي وچ تي آهي. مان هاڻي عمري تي ويس، انهي کوهه تي وياسين، بير روحا. سائين جن کي عرض ڪيم، سائين کوهه کوٽيو آ پر پاڻي کارو نڪري پيو آ. نبي صلعم فرمايو، پٽ گهٻرايو نه. سائين جن پنهنجي وات مبارڪ وارو پاڻي ان کاري کوهه ۾ جو وڌو ته کوهه جو پاڻي ماکي ۽ مصري کان وڌيڪ مٺو ٿي ويو. وات.